من عید میلہ نیمگا واجہ ڈپٹی کمشنر صاحب ءَ ویلکم کناں، اتکا شمئے درمیانا موجود ایں۔ گوں شما عید مبارکی کاں، دستبندی کناں واجہ کیپٹن جمیل احمد صاحب ءَ بیت، ڈپٹی کمشنر گوادر جمیل احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی کستریں برات، منی ہمگنگل اور منی واجہیں بزرگ اور منی کستریں گہار کہ ادا گندگاں تے، منی نیمگا چہ شمارا درستاں عید مبارک بہ بی۔ اور انجوائے کنگا ئے؟ آواز نیاگا ایں۔ انجوائے کنگا ئے؟ اچھا، اشی سہرا کہ استے، کریڈٹ کہ استے، اے شمئے خیر جان آرٹ اکیڈمی ءَ روتیں کہ مزنیں جہد و جہدے ءَ چہ پد اے میلہ کہ استے، اے قدیمی میلہ اے، ایشی ءَ تقریباً 30، 35 سال بی کہ گوادر ءَ اے میلہ کوہ باتیل سرا برجاہ دارگ بوگا ایں۔ اور تقریباً 28 سال بی کہ آئی ءَ خیر جان آرٹ اکیڈمی ءِ نیمگا ادا اے کوہ سرا برجاہ دارنتے۔ اور ما گوں دل ءِ جہلانکیاں خیر جان آرٹ اکیڈمی ءِ آرگنائزر کہ استیں، واجہ یونس صاحب ءَ مبارکباد دیاں کہ آ ہر سال ادا اے پروگرام ءَ، اے میلہ برجاہ داری اور پہ شمئے، پہ گوادر ءِ گونڈوانی، پہ گوادر ءِ جوانانی، پہ گوادر ءِ بزرگانی انٹرٹینمنٹ ءِ واسطہ، بلکہ شمارا اے سہولت ءَ فراہم کا کہ شما عید ءِ دومی روچا ادا بیائے اور انجوائے بکنے اور شریں وڑیا بگوازینے۔ اور 2 سال پیش شما چو سرپد ئے، اے سیمی سال ایں کہ 2 سال پیش ادا کورونا ءِ وجہ چہ اے میلہ کہ استے آ برجم دارگ نہ بیتا۔ ان 2 سال چہ بعد اے سیمی سال ایں کہ پدا خیر جان آرٹ اکیڈمی آرگنائزر کہ استاں، آہاں پدا مزنیں جہد و جہدے کتا اور اے پدا برجاہ داشتا پہ شمئے واسطہ کہ شما بیائے ادا گوادر پبلک۔ اور مرچی وقتی کہ ما پیداک ادا، ما دیست کہ مئے کیچے، مئے کش و کرے ڈسٹرکٹ کہ استے، آہانی بازیں تعدادی مردم ادا ہم ظاہرا و مرچی میلہ انجوائے کنگا۔ تو چون اے مزید اشیا بہتر بکنے؟ ادا شیڈے کمی استے۔ شمئے واسطہ لہتے مردم کہ مئے گونڈو کہ استا، مئے برات کہ استا، کش و کرا نشتگاں۔ اودا آ روچ سرا ہاں، آہاں شیڈے ضرورت اے، سایہ ضرورت اے کہ آ آرام سرا بننداں و اے میلہ اور مئے فنکار کہ استے، آ مئے لوکل فنکار اور مئے چا کش و کرا، چا کراچی ءَ چہ، سندھ ءَ چہ فنکار اتکا وتی فن مظاہرہ کر پیش دارگا، یک شریں وڑے آرام سر ساہگا بننداں تو بچارنتے۔ انشاءاللہ ایز اے ڈپٹی کمشنر، ضلع سربراہ ما انشاءاللہ کوشش کناں کہ تاکہ نیکسٹ ایئر ءَ چہ ما اشیا پی ایس ڈی پی ءِ توکا مان بکنے و تاکہ شما آرام سرا بیائے تا بنندے، شما شیڈ ہم کمپلیٹ کو، شما سایہ سرا بنندے اور شما اے پروگرام ءَ بچارے۔ اور ما شما ٹائم ءَ زیادہ نزیراں کہ پرچا ادا ایونٹ سک بازاں اور ٹائم کم ایں۔ اور مئے کہ برات اور مئے کستریں گوار اور مئے بزرگ کہ اتکگاں، آ تاکہ شریں وڑیا ادا انٹرٹین بہ باں۔ اور وتی فنکار کہ اتکگاں ادا فن پیش دارگا، آہاں وتی دلا پچ کنے آ داد بدیے اور ہر ایونٹ ءَ چہ پد، ہر ڈرامہ چہ، ہر ڈانس ءَ چہ، ہر سانگ ءَ چہ رند اشانی واسطہ شریں وڑیا دستاں دوست مدارے اور چاپا بجنے۔ اور یک برے شما مشورہ گوشاں شما، خیر جان آرٹ اکیڈمی کہ ہستیں کہ آ ہر سال ادا عید میلہ انعقاد ءَ کن اور شمارا انٹرٹین کن، آئی واسطہ چاپانی توار بہ بی۔ نیست، چاپانی آواز نیست شمئے۔ شما نہ لوٹگا ئے کہ دیمے سالا اور مزنیں عید ءَ پدا بہ بی؟ اگر لوٹے گڑا شریں وڑے ءَ چاپ بہ جنے۔ اور باقی ادا کوشش بکنے کہ ہر ادا مئے کش و کرے اگر مئے مہمان کہ اتکگاں، کش و کرے ڈسٹرکٹاں چہ اتکگاں مئے مہمان ادا، آنی خیال ءَ بدارے۔ دومی ادا کوشش بکنے کہ کچرا، پرچا ادا وت شما نندے، وت پروگرام ءَ چارے، کچرا دور مدیے۔ سیمی وتی ہر مردم ءَ بچارے، کم از کم ادا نہ صرف ادا تو کش و کرا گندے سیکیورٹی ءِ چوڑے، ماشاءاللہ ادا انچو ماحول شرے کہ سیکیورٹی ءِ ضرورت ہم نہیں، پرچا کہ ادا ہر مردم کہ ادا پارٹیسپیٹ کنگا، ادا چارگا ہے، بلکہ آڈینس ہے، آ وت یک سیکیورٹی والا ہے۔ تو برائے مہربانی وتی کش و کرے مردم ہم بچارے اور خیال بدارے اور سیکیورٹی خاص خیال بدارے اور یک دومی کے عزت و احترام بکنے۔ ٹھیک ہے؟ اور یک برے پدا ما خیر جان آرٹ اکیڈمی ءَ گوں دل ءِ جہلانکی ءَ مبارکباد دیاں اور خراج تحسین پیش کناں کہ آ ادے مردمانی واسطہ ہر سال جہد و جہد کا اور اے میلہ انعقاد کناں اور اے میلہ برجاہ داراں اور شمارا انٹرٹین کناں۔ پاکستان زندہ باد، بلوچستان پائندہ باد۔ مہربانی۔